سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون۔ زیت گوشنت ہما کہ مشرک بتگنت کہ اگاں اللہ ءَ بلوٹتیں گڑا ما شرک نہ کتگا و نا کہ مئے پت و پیرکاں و نا کہ ما حرام کتگت کجام یک چیزے۔ ہمے پیما دروگبند کتگنت پیغمبر آیانی ساریگیناں، تاں ہما وہدا کہ چشت آیاں مئے عذاب۔ بگوش کہ آیا شمئے گورا چیزے زانت ہست گڑا آئیا در بکنت پما؟ نروت شما بلے گمان ءِ رندا و شما ہنچیں اندازہ جنت۔ گوشئے کہ اے مشرکانی فہم و ہیال ہمش ات کہ اللہ پاک مئے اے کارانی سرا وش ایں، اگاں ناں آئیا چون مارا اے کارانی کنگا اشت؟ حقیقتا آیانی فہم رد ات۔ اگاں اللہ مشرکانی شرک و کفرانی سرا وش ببتیں، گڑا وتی پیغمبرے پہ اے کارا چون دیم داتاں کہ آ مردماں یکیں اللہ ءِ عبادت ءِ نیمگا دعوت بدیاں و آیاں چہ کفر و شرکا منع بکناں؟ پشت کپت اے چیز کہ اللہ اے ہبر ءِ سرا قادر ات کہ آئیا پہ زور ہدایت ءِ سرا بیاورتیناں، بلے چو کہ آئیا وتی بندہ چکاسگی اتاں، پمشا آئیا آیانی سرا زور نہ کو، بلکہ گچینی داتاں کہ بارے کئے آئی راہ زیریت و کئے نہ زیری۔ اے بابتا سرجمیں بیان سورۃ النحل آیت 35 ءِ حاشیہ ءِ تہا چارگ بہ بی۔ قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين۔ بگوش، اللہ ءِ واسطہ انت محکمیں دلیل، نی اگاں آئیا بلوٹتیں، آئیا شمارا درستاں ہدایت دات۔ بزاں شمئے دلیل و حجت دراہ بیکاراں۔ توامیں و سرجمیں حجت و دلیل اللہ ئیگ انت کہ آہاں کس پروشت نہ کن و آیانی جوابا کس دات نہ کن۔ دراہیں دنیا آئی ءِ دلائلانی دیما بے وس و عاجز انت۔ قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون۔ بگوش کہ بیارت وتی ہما گواہاں کہ آ گواہی دینت کہ بے شک اللہ ءَ اے چیز حرام کتگ۔ نی اگاں آہاں گواہی دات، گڑا تو گوں آیاں گواہی مدئے و رندگیری ءَ مکن ہما مردم ءِ دلئیگانی کہ دروگ بندش کتنت مئے آیات و ہما کہ ایمان نیارنت آخرت سرا و ہما کہ دگراں وتی پرورتگار ءِ ہمسر کننت۔ بزاں گواہ ہچ نیست، دراہ شمئے دروگاں۔ اے لہتے چیز شما وتی سرا وت حرام کتگاں، مراد ہما جناور انت کہ ساری ترا آیانی بیان بیت کہ آیاں وت سرا حرام کتگ اتاں۔